هنرمندان: همایون خرم، مجید نجاحی، منصور نریمان و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ دشتی اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 331 تک‌نوازان.